عليڪم اڄ اسان هتي ڪيفي سنڌ تي پهتا آهيون جتي اسان جي سنڌ جو ليجنڊ ڊائريڪٽر رائيٽر استاد انور شاهه صاحب هتي ماني کائڻ جي لاء پهتو آهي السلام عليڪم استاد ۽ اسان جاويد بلوچ صاحب کي به welcome ٿا ڪيون جو بلوچ صاحب هتي ويٺو آهي دل لڳي ڊرامو توهان کي ٽين تي ڏٺو هوندو ان جو ڊائريڪٽر استاد توهان جاويد صاحب کي جتي وٺي آيا آهيو مونکي لڳي ٿو ماني کارائڻ آيا هو ها جاويد صاحب ماني کارائي ٿو اسان کي وڏي ڳالهه آهي ته اسان سان گڏ هن کي ماني به کارايو گهر به پهچايو. عظيم شخصيت کان ٿورو ڪيمري کي ٽرن ڪيو ته عظيم شخصيت هيڏو مون ويٺي آ ٿورو ئي ٽرن ڪيوس. سر توهان کي خبر پئي آ ته بصري کائڻ جو شوق آ ها بصري جاويد صاحب شوق سان جيتري کائيندو چون سر. ايڏو شوق آ ڪي مٿا پيا اڙن. ۽ ناظرين مان توهان کي ٻڌايان ته اسان جي سنڌ جي تمام وڏي هستي محترمه روبي علي به هتي اڄ ماني کائڻ پهتي آهي سو روبي علي کان پڇنداسين ته ڪيفي سنڌ جا کاڌا توهان کي ڪيئن لڳندا آهن. مون کي الاهي سٺا لڳندا آهن تڏهن ته توهان ڏسندا آهيو هميشه هتي هتي ئي ماني کائڻ ايندي آهيان ۽ سنڌي کاڌا سو به ڪراچي ۾ اگر ملن ته واهه ڇا ڳالهه آهي. ماشاء الله حالانڪه انٽيريئر ۾ توهان جو وڃڻ گهڻو ٿيندو آهي يادگيريون جي سلسلي ۾ يا ڊرامن جي رڪارڊنگ جي سلسلي ۾ اها اتان جي کاڌن جي خوشبو يا جيڪا اصليت آهي اها هتي ملي وڃي ٿي. بلڪل ملي ويندي آهي جيڪي ڪيفي سنڌ جا جيڪي لذيذ کاڌا آهن ۽ پيور آهن ڇو جو ديسي کاڌا جڏهن آهي ئي ڪيفي سنڌ ته اتي هر هڪڙي شيء ۽ خاص طور تي منهنجي هن جي فيورٽ جيڪو آهي ڀينڊي آهي فرائي ڀينڊي ان کان پوء مڇي الاهي سٺي هوندي آهي پٽاٽا بيحد سٺا آهن توهان جڏهن به اچو ڪيفي سنڌ نشاط ڪمرشل ۾ اچو ۽ ماني کايو توهان کي خبر پئجي ويندي مان اجايو تعريف نٿي ڪيان. ماشاءالله مالڪ سائين توهان کي خوش ڪندو ترقيون توهان جون اڃا به ٿينديون ۽ توهان جي سيريل ميران به هلي پئي ان جي لاء ڪجهه. ها ميران جي الاهي فيڊ بيڪ آهي الاهي موٽ آهي الاهي زبردست قسم جي سيريل آهي سڀني جي گڏيل محنت آهي ۽ جيتري اسان محنت ڪئي آهي ويورس ڏسندڙ جيڪي به آهن ان جي موٽ اتري ڏئي رهيا آهن مان انهن سڀني جي ٿورائتي آهيان شڪر گذار آهيان ائين منهنجا پروجيڪٽس جيڪي به هوندا آهن ڏسندا رهندا ڪيو ۽ پنهنجي فيڊ بيڪ سان هر thank you ويري وڏي مهرباني ۽ هاڻي مان توهان کي ملائيندس پنهنجي سيريل جي هيرو ان سان ملون ٿا جهان زيب سان پر پهريون جاويد صاحب کان پڇنداسين ته دل لڳي ۾ جاويد صاحب جو ڪيئن تجربو رهيو سانول سان توهان کي ملايون اسان جي ميران جو سانول ۽ اسان جو اسان هينئر پنهنجي پوري ٽيم سان گڏ هينئر ڪيفي سنڌ تي آهيون ۽ ڏاڍو مزو پيو اچي کاڌ پيتي جي حوالي سان توهان کي روبي ٻڌائي ڇڏيو هوندو ته ڇا ڇا پسند آهي ڇا ڇا ناهي پسند ۽ مون کي به سيم اهي شيون پسند آهن ۽ ها اهڙي ڪا شي هتي آهي ناهي جيڪا اسان کي پسند نه هجي باقي اڄ ممتاز ڀائي آهي ظفر ڀائي آهي جاويد ڀائي آهي روبي آهي ته مزو اچي ائين ٿو لڳي وري سيٽ تي آهيون مستي مذاق ٿي هلي ڏاڍو انجوائي پيا جهانزيب روبي ٻڌايو ته هتي پٽاٽا به تريل ڏاڍا سٺا ملندا آهن. هتي پٽاٽا زبردست آهن ۽ ساڳ به زبردست آهي هتي ممتاز ڀائي آيو آهي ته هاڻ ٿوري اڃا مزو ٿو اچي وڌيڪ ممتاز ڀائي هتي ڀينڊيون به پٽاٽا به ساڳ به توهان جي دل ڇا ٿي چئي کائڻ جي. بھرحال اها وڏي ڳالهه آهي ته ڪراچي جهڙي شهر ۾ اهي سڀ سهولتون اسان کي ڪيفي سنڌ تي ملن ٿيون اها وڏي غنيمت آهي ڇو ته انهن شين کي کائڻ جي لاء اسان سڪي آهيون ۽ ڳوٺن جو سفر ڪندا آهيون پري پري تائين ويندا آهيون جتي اسان کي بصري ملي ساڳ ملي يا سنڌي جيڪي کاڌا آهن چانورن جي ماني آهي اها ملي سيڙجي ويندا آهيون پر هتي هر شيء اويليبل آهي. ڪراچي اهڙو ماحول ٿي ويو آهي اهي برگر رول پيزا انهن جو هڪڙو ايترو ماحول ٿي ويو آهي جيڪي اهي سڀ شيون اسان کان پاڻ به وسري ويون آهن وري نئين سئي کان اهي سڀ شيون اسان ڏٺيون آهن ته اسان کي مزو اچي ويو آهي ڪراچي ۾ هاڻ اسان پنهنجي فيملي ميمبرس کي ۽ جيڪي اسان جا دوست آهن کي هتي ئي وٺي ويندا آهيون. وڏي مهرباني توهان جي. گذارش ڪنداسين ته توهان به ڪيفي سنڌ تي اچو پنهنجي فيمليز کي وٺي اچو ۽ هتان جا جيڪي کاڌا آهن بهترين کاڌا آهن سنڌي کاڌا جيڪي آهن اهي توهان اچو کائو ۽ توهان مزو مزو نشاط ڪمرشل ۾ اچڻو پنهنجي فيملي سان گڏ جيئن اسين مزو وٺي رهيا آهيون توهان به ائين ئي مزو وٺندا. وڏي مهرباني جهانزيب پر اسان کي پٽاٽن جو نه ٻڌايو اسان کي پنهنجو گهر ياد ٿو اچي ڏاڍا کائيندا آهيون اتي به. پٽاٽا اڇا پٽاٽا آهي ته هو معنيٰ جيڪو آهي سو نارمل ڀاڄي آهي پر هتي جنهن طريقي سان سرو ٿيندو آهي جنهن طريقي سان کڻي ايندا آهن بي حد خوبصورت بي حد توهان کي مزو ايندو کائڻ ۾ پر ماحول وڏو ئي وڏي شي هوندي آهي ماحول. ظفر صاحب توهان کائيندؤ ته توهان کي خبر پوندي اهم ڪري پر منهنجي خواهش اها آهي منهنجي خواهش اها آهي ته منهنجا جيڪي ٻه ڊائريڪٽر آهن ڪرن ۽ ارجن ان لاء آئون پاڻ معنيٰ ائين سرو ڪيان سر پٽاٽا کڻو کائو. سر وڏي مهرباني سرو سڀ ڪجهه ڪجو صرف پٽاٽا ڏاڍا ته ٻڌو اندر ۾ سڙي ٿو ته رڳو پٽاٽا کارائيندؤ الائي ڇا. پٽاٽا توهان کي کارائينداسين ساڳ توهان کي کارائينداسين بيهه توهان کي کارائينداسين. بھرحال توهان هاڻي بند ڪيو هي هر شيء لڳي وئي آهي ٽيبل تي. سر ڪٿي. اهو اسان جو ممتاز ڀائي آهي ڏسو ٽيبل تي سڀ لڳو پيو آهي اهي پٽاٽا آهن اهي ڀينڊي آهي اهي ممتاز ڀائي گم ٿي ويو. ممتاز ڀائي شينڪ تي هٿ پيو ڌوئي لڳڻ کان سواء ئي هٿ ٿو ڌوئي. سر توهان جاويد صاحب سان ملاقات توهان جي اڳ ۾ آهي ڪيئن توهان. جاويد ڀائي منهنجي توهان استاد انور شاهه صاحب جي لاء توهان ان جو يادگيريون به پنهنجي ڊائريڪشن ۾ ڪيو ڪجهه لفظ چند ڳالهيون. چند ڳالهيون اهي چوندس ته ماشاء الله ڪجهه پروگرام جيڪي هوندا آهن سي اسان يادگيري جو نالو آهي يادگار ٿي ويندا آهن پروگرام ته انهن مان هڪ اهو پروگرام به آهي جيڪو ڪمال جو پروگرام هو ايون ڪي ائين نه سمجهو ته اسان جو پروگرام جيڪو آهي سو آلريڊي هٽ آهي نه هٽ ڪرائڻ ۾ به هٿ ڪجهه انور شاهه صاحب جو به آهي جڏهن پروگرام هجي ڇو ته وري نئين سئي کان مٿي ٿي ويو programme so thank you so much sir توهان کي ڪيئن لڳو اسان سان گڏ ڪم ڪندي. ايترو ٿو ويڊيو نه ٺاهي. سائين مان توهان جي ڇا تعريف ڪيان توهان مون وٽ جملا ڪونهن اهي مان مڪالما ته لکندو آهيان پر توهان جي شان ۾ مان ڇا چوان به توهان The great. اهو انور شاهه صاحب آهي. سر توهان استاد جي ٻن اسٽورين ۾ ڪم ڪيو پيا ميرا ۾ راڄ راڻي جو ايڪسپيرينس توهان جو ڪيئن رهيو توهان اڇا ميرا جيڪو مون سيريسلي جي ڳالهه ڪندس ته ميرا جيڪو مون ڪيو مونکي ايزي لڳو ۽ ڪم ڪرڻ ۾ ڏاڍو مزو به آيو ۽ ڏاڍو مطلب ڪم ٿي ويو خبر نه پئي پر جيڪو راڄ راڻي ۾ سر اسڪرپٽ لکيو آهي اهو بيحد هارڊ اسڪرپٽ آهي ۽ يقين ڪيو اسان معنيٰ مونکي ائين لڳندو مونکي زبان کي زور ڏيارڻو نه گهرجن ڇو ته ايترو ڏکيا لفظ هيا سر اسان ڳالهائي نٿا سگهون توهان لکو ٿا توهان جي لاء ڪيئن لکيو ايزي ايزي ڪمال ڪري ڇڏيو. هاڻي توهان جي لاء ايزي لکيو هاڻي جيڪي پويان جيڪي سڌرا اهو ايزي بس ايزي ڪري ڇڏيو اهو معنيٰ سر جي لاء ايزي ڪيو آهي ته اها thank you چوندس سر کي ۽ توهان ته آهيو نه وڏي مهرباني توهان جي ۽ جاويد صاحب جي خاموشي تي توهان ڇا ٿا چئو. جاويد ڀائي آواز ڏاڍو سٺو آهي ڀائي. ها ماشاء الله جاويد صاحب اڳي هڪڙي وڏي مقابلي واري پروگرام ۾ ڳايو فرسٽ آيو هو. وڏي مهرباني وڏي مهرباني وڏي مهرباني. دوستو هي محبتون آهن اسان جي آرٽسٽن جون ڊائريڪٽرن جون ڇو ته پنهنجي فيملي آ سڀ پاڻ ۾ دوست آهيون اسان مان سڄي سنگت موجود آهي ۽ تمام جلد ماني لڳندي پوء به توهان کي مان ويڊيو ڪلپ ٺاهي آگاهه ڪندس.